بلوچستان ہائی کورٹ ءَ بلوچستان ءِ سروزیر ءِ 26 کوآرڈینیٹر ءُ دو ربالکارانی تعیناتی در قانونی قرار داتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ چیف جسٹس نعیم اختر افغان ءِ سروکی ءَ ڈویژن بینچ کیس گوش داشتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ کوآرڈینیٹر ءُ ترجمان کیس ءِ تفصیلی فیصلہ ءَ گوشتگ، بالآخر ہائی کورٹ ءَ وش نیوز ءِ 10 ماہ ساریگی نیوز راست بوگ ءِ سرا مہر جتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ملک ءِ دیوالیہ کنگ ءِ واستہ وڑ وڑیں پندل سازگ بوتگ، ما ملک ءِ معیشت گہتر کنگ ءِ واستہ ہمک وڑیں گامگیج زرتگ۔ مزن وزیر یوتھ لون ءِ درج ءَ ورناہانی بیپار ءِ واستہ 75 لکھ کلدار وام دئیگ بوگ ءَ انت۔ نگراں سرکار ءِ واک ءُ اختیارانی بابت ءَ سرکار اتحادانی راضی کنگ ءَ سوبمند بوتگ۔ چہ ایشی ءَ پد شق 230 ءَ ترمیم کنگ ءُ پارلیمنٹ ءِ ہواریں دیوان ءَ منظور کنگ بوتگ۔ پارلیمنٹ ءِ ہواریں دیوان ءَ پریزائیڈنگ آفیسر ءِ نیمگ ءَ آسراتی پہ واک رسگ ءَ پد ترمیم منظور کنگ بوتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ، گچینکاری اصلاحات بل ءِ سیکشن 230 ءَ ابید درستیں سیکشن ءِ سرا کمیٹی تپاک بوتگ۔ گوستگیں روچ ءَ نگراں سرکار ءِ واک ءُ اختیارانی معاملہ ءِ سرا جیڑہ ودی بوتگ۔ سردار ایاز صادق ءِ سروکی ءَ کمیٹی ءِ وضاحتی دیوان بوتگ۔ ایشی ءِ تہا نگراں سرکار ءِ گیش وضاحت کنگ بوتگ، نوں درستیں ترمیم ءِ سرا تپاک کنگ بوتگ۔ جعفر آباد ءَ ہورگواری ءِ رد برجاہ انت، ترندیں ہور ءِ سبب ءَ بازیں دمگاں آپ ءَ گپتگ، جہلی دمگاں آپ انگت ءَ اوشتاتگ۔ پیسریگیں ہار ءِ سبب ءَ ٹرک پر کنگ نہ بوتگاں، گمان انت ہمیش انت کہ اے سال ءَ بشی ہورانی سبب ءَ جعفر آباد ءِ شہر ءِ بوکگ ءِ ہترہ انت۔ پنجگور ءَ ہوار کشگوری دمگاں ترندیں ہورانی سبب ءَ بازیں دمگ آپ ءَ انت۔ پنجگور شہر ءَ گوں ترک کلگ ءُ اے دگہ ترندیں ہورانی سبب ءَ زمینی رابطہ سستگ۔ ہور ءِ سبب ءَ کجا اے لوگ کپتگ انت۔ کشاراں ہم مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ پنجگور ءِ کوچگی دمگاں انگت ءَ ہور ءَ انت۔ سندھ ءُ بلوچستان ءِ کوہی ردا ہوراں چہ حب ڈیم ءَ آپ ءَ چہ سرجم ءَ پر بوتگ۔ حب ڈیم ءِ اسپیل ویز ءَ چہ آپ کجام ہم وہد ءَ درآیگ ءَ بندات کت کنت۔ حب ڈیم ءِ اسپیل ویز ءَ چہ آپ ءِ درآیگ ءِ واستہ ایوک ءَ 2 انچ ءِ سطح سر اتکگ۔ حب ڈیم ءَ چہ گیشیں آپ کجام ہم وہد ءَ اسپیل ویز ءَ چہ وت کور ءَ ایرچگ ءَ بندات کنت۔ حب کور ءَ ہاری جاور ءِ پیش نظر ءَ آبادی خبردار کنگ بوتگ انت۔ انوگیں بشی ہور ءُ ہاراں بازیں مالی ءُ جانی تاوانے بوتگ۔ 25 جون ءَ چہ انگت ءَ سرجمیں ملک ءَ 150 مردم بیران بوتگ۔ رپورٹ ءِ ردا بیران بوتگیں مردمانی تہا 62 مردین، 25 زالبول ءُ 63 چک ہوار انت۔ درستاں گیش 66 بیران پنجاب ءَ رپورٹ بوتگ۔ خیبر پختونخوا ءَ 41، بلوچستان ءَ شش مردمے بیرانی رپورٹ بوتگ۔ سندھ ءَ 15، آزاد کشمیر ءَ شش، گلگت بلتستان ءَ پنچ، اسلام آباد ءَ 11 مردم بیران بوتگ۔ اوستہ محمد ءَ گنداک ءَ بس اڈہ ءَ ہور آپ انگت ءَ اوشتاتگ۔ آپ ءِ اوشتگ ءِ سبب ءَ تاجر برادری ءُ مسافر جنجالانی آماچ انت۔ دو نیمگ ءَ ہور ءِ آپ ءِ جم بوگ ءِ سبب ءَ بیپار ءِ سرا اثر ہم کپتگ۔ مہلوک ءُ دکاندارانی گوشگ انت کہ آپ ءِ کشگ ءِ واستہ گامگیج زورگ بہ بیت۔ چیئرمین بلدیہ گوادر، چیف آفیسر گوادر ءُ پرائس کنٹرول کمیٹی ءِ ہمراہی ءَ ملا موسی موڑ ءَ بگر داں شہید لالا حمید چوک ءَ داں دکان چیک کتگ انت۔ ایکسپائری چیز دست گپتگ ءِ سبب ءَ بیکری سیل کنگ بوتگ انت۔ زانگ بہ بیت کہ گوادر ءَ بازیں دکاناں ایکسپائری چیز دست گپتگ انت۔ گوادر ءَ محکمہ جان سلامتی ءَ دل دوستیں مردمانی بھرتی کنگ ءِ ہلاپ ءَ سول اسپتال گوادر ءِ ورناہاں زہرشانی درشان کتگ۔ آہاں گوشتگ، ما چہ نوکریاں ڈالچار کنگ بوگ ءَ انت، نوکری من پسند مردماں دئیگ بوگ ءَ انت۔ زہرشانی کنوکاں سول اسپتال گوادر ءَ داں پریس کلب ءَ روانکے کشتگ۔ کراچی ءِ دمگ ڈیفنس ہاؤسنگ اتھارٹی ءَ قیوم آباد ءِ نزیک ءَ سندھ اسمبلی ءِ باسک اسلم ابڑو ءِ برات ءِ سرا تیرگواری کنگ بوتگ۔ تیرگواری ءِ آسرا آئی برات ءُ برازتک بیران بوتگاں ءُ دو مردم ٹپی ہم بوتگ۔ پولیس ءِ ردا موٹر سائیکل ءَ سواریں ناشرکارانی نیمگا چہ ویگو گاڑی ءِ سرا تیرگواری کنگ بوتگ۔ کراچی ءَ کشگ بوتگیں جیکب آباد ءِ ایم پی اے اسلم ابڑو ءِ برات ءُ برازتک ءِ کوش ءِ ہلاپ ءَ جیکب آباد ءَ شہری اتحاد ءِ نیمگا دربندیں ہڑتال کنگ بوتگ۔ بازار بند کنگ بوتگ انت۔ سبی ءَ ترندیں ہورانی سبب ءَ مہلوک ءِ بازیں جنجالانی دیمپانی کنگ کپگا انت۔ ناڑی کور ءَ 40,000 کیوسک آپ ءُ تلی کور ءَ 15,000 کیوسک آپ گوزگا انت۔ محکمہ ایریگیشن ءِ واکدارانی ردا بازیں دمگاں ہاری جاور ودی بوتگ انت۔ محکمہ موسمیات ءِ چیف میٹرولوجسٹ ءِ گوشگ انت کہ کراچی ءَ بشی ہورانی سسٹم ءِ دومی اسپیل ہلاس بوتگ، بلے سندھ ءِ برزی دمگاں انگت ءَ ہور گواری ءِ گمان انت۔ برزی سندھ ءِ دمگاں مرچی شپ ءَ ہور ءِ گمان انت۔ کراچی ءَ درستاں گیش ہور گلشن حدید ءَ 23 ملی میٹر ہور بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوانے بوتگ۔ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ ملک ءِ سیاسی ءُ معاشی جاورھال ءِ چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ دیوان ءَ بورڈ آف انویسٹمنٹ آرڈیننس ترمیم منظور کنگ بوتگ۔ اے تحفظ بل 2023 ءَ ہم اصولی منظوری دئیگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ورنا ءُ راجی دیمروی ءِ واستہ گیش سرمایہ کاری کنگ بیت۔ مئے معاشی جیڑہ سک باز انت، ورناہاں کشت ءُ کشار ءِ دیمروی ءِ ڈرونز جوڑ کنگ بیت۔ نوکیں گچین کاری پد نوکیں سرکار معیشت ءِ بحالی ءِ واستہ گامگیج بزوریت۔ ہزانگی بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، نگراں سرکار ءِ واک ءُ اختیاراں گیش کنگ ءَ ملک دیمروی کت نہ کنت۔ نگراں مزن وزیر ءِ دارگ ءِ واستہ انگت ءَ شور ءُ سلاہ کنگ نہ بوتگ۔ نگراں مزن وزیر ءِ دارگ ءِ فیصلہ پی ڈی ایم ءُ اتحادی کناں۔ گچین کاری اصلاحات الیکشن ایکٹ 2023 ءَ نگراں سرکار ءَ گیشیں واک ءُ اختیار دئیگ بوتگ۔ ہستیں ترمیم ءِ ردا نگراں سرکار ءَ ملک ءِ معیشت ءِ واستہ ہژدری فیصلہانی واک ءُ اختیار بیت۔ الیکشن ترمیم ایکٹ 230 ترمیم بل ءِ بہر انت۔ پی ٹی I vice chairman شاہ محمود قریشی ءَ گوشتگ، مولانا فضل الرحمان پیپلز پارٹی ءِ ہلاپ ءَ اتحاد جوڑ کنگ ءِ کوشش ءَ انت۔ خواجہ آصف ءَ غیر پارلیمانی زبان کارمرز کتگ ءُ مولانا فضل الرحمان ءَ کراچی ءَ سیاسی گلاں گوں گند ءُ نند کتگ۔ توانائی ءِ بنجاہی وزیر انجینئر خرم دستگیر ءَ گوشتگ، مزن وزیر شہباز شریف ءَ واپڈا ءَ 450 ارب کلدار ءِ کرپشن رد گوشتگ۔ مزن وزیر ءَ واپڈا ءَ 450 کلدار ءِ کرپشن ءِ ردیں حساب ءُ داد پیش کتگ انت۔ واپڈا ءَ کرپشن 450 کلدار ءَ کم انت۔ جماعت اسلامی امیر سراج الحق ءَ گوشتگ، یونیورسٹیاں منشیات ءِ کارمرد ءِ سرا حاکم بے توار انت، وانگجاہاں منشیات ءِ کارمرداں ورنائیں پدریچ تباہ بوگا انت۔ اسلامیہ یونیورسٹیاں بہاولپور ءِ ویل باز دردناکیں ویلے۔ نیپرا ءَ لین ءِ بنیادی ٹرپ ءِ بابت ءَ بنجاہی سرکار ءِ درخواست ءِ سرا فیصلہ شنگ کتگ۔ لوگ ءِ لین کارمرز کنوکاں یک یونٹ ءِ سرا 42 کلدار 72 پیسہ ءِ گیشی کتگ۔ نیپرا ءِ گوشگ انت کہ 200 یونٹ ءَ داں پروٹیکٹڈ کارمرز کنوکانی واستہ یک یونٹ ءَ 30 کلدار ءِ گیشی کنگ بوتگ۔